ڪيو نيڪيون، ڀلا ڪم ڪيو، سٺا ڪم ڪيو ته آخرت ڀلي ٿئيو. هاڻي مان ڪجهه توهان کي نيڪين جا ڏس ڏيندم. هڪڙو ته ڏس ڏيانو، گهر جي اندر ابو پوڙهو هجيو، اما پوڙهي هجيو، نبي سائين فرمائن ٿا، ڇڙو رحم جي نظر ڪيو نه، الله توهان سان گهر ۾ به راضي ٿي پوندو. ابو اما راضي ٿيو، الله راضي ٿيو. ابو اما ڪاوڙيل ٿيو، يقين سمجهو الله به ڪاوڙيل ٿيو. مولانا عبدالشڪور دينپوري جو قصو عرض ڪندو آن، ڪنهن کي ٻڌل هجي ته وري ٻڌن، نه ٻڌل آ ٻڌي وڃي پنهنجي ابي اما جي عزت ڪن. مولانا عبدالشڪور دينپوري جنهن سنڌ ۾ ضلعي لاڙڪاڻي ۾ رتي ديري جي علائقي ۾ واعظ ڪيو آ. واعظ ڪندي ڪندي ڳالهه ڪيائين، اڄ مان اچان پيو ڳوٺ کان هيڏي واعظ تي. جڏهن ڳوٺ جي ٻاهران آيم، ڏسان ته هڪ جهوپڙي ۾ همراهه هئا، اهڙيون رڙيون ۽ دانهن ڪري پيو جو ماڻهن جا هانء ڏاري وجهي پيو. پڇيومانس ته ابا ڪهڙي تڪليف ٿي دانهن ٿو ڪرين؟ چوڻ لڳو مولوي صاحب پير ۾ ڪينسر جي بيماري لڳي، مان پير ڪٽرايو بيماري نه ڇڏيو. وري گوڏي کان ڄنگهه ڪٽرائي بيماري نه ڇڏيو. هاڻي سٿر کان ڄنگهه ڪٽرائي آ پر بيماري مان کي نه ڇڏيندي آ. مولوي صاحب چيو آء بيماري ڪيئن لڳئي ڇو لڳئي؟ چوڻ لڳو مولوي صاحب مان امان کي ناراض ڪيو، امان اڌ رات جو جو بددعا ڪئي نه صبح سان مان کي بيماري لڳي وئي. مولوي صاحب چيو، ڀاء ڪيئن تون امان کي ناراض ڪيو؟ ڪيئن توکي اڌ رات جو بد دعا ڪيائين؟ چوڻ لڳو، مولوي صاحب زال جي چوڻ جي ڪري مان امان کي گهٽ وڌ ڳالهائيندو هيس. هڪ رات ٿي مان دوستن سان ويهجي ويم. اڌ رات کان پوء گهر جو دروازو کڙڪايم. اڃا جو کڙڪايان ته امان ڊڪي اچي دروازو کولي ڪري چوڻ لڳي، پٽ ڪيڏي ته دير ڪئي ٿي. ايڏي دير ڪبي آ؟ اي زمان جي حال ڪهڙو آ؟ مان کي پريشاني ۾ ننڊ نه اچئي پئي. مان ماني ڪونه کاڌي آ، تو به نه کاڌي هوندل ماني ته کاء. مان ماني کاڌي، پنهنجي ڪمري ۾ ويس. وڃ جو ڏسان ته زال به جاڳي ٿي پر منهن سجايون پئي آ. پڇيومانس ڇو منهن سجايو ٿي؟ چي تنهنجي ماء مان کي گاريون ڏنيون ٿي، صبح ٿيندي نه مان تنهنجو گهر ڇڏيون هلي ويندس. هاڻي زال جي چوڻ جي ڪري مان امان ڏي موٽي آيم، امان، تون منهنجي زال کي گاريون ڏنيون هن، صبح گهر ڇڏي ويندي، منهنجي زال کي گهر ڪرڻ نه ڏيندينء؟ امان روئي ڪري جواب ۾ چوڻ لڳي، پٽ نظر ڪر اڄ رات تنهنجي تو دير ڪئي، تنهنجي زال تنهنجو انتظار نه ڪيو، پر مان امان پوڙهي تنهنجو انتظار ڪيو. او پٽ، مان توسان ايڏيون مهربانيون ڪيان، توسان احسان ڪيان، مان ڪيئن چوندم ته مان پنهنجي پٽ جو گهر وڃان، اها زال تنهنجي توکي ڪوڙ هڻئي ٿي، تنهنجي زال ڪوڙي ٿي. مولوي صاحب منهنجي زال کي ڪوڙي چيائين ته مان امان کي چيو تون ڪوڙي آن، مان امان کي ڪوڙي چيم، مان کي ڪاوڙ آئي، مان کي چنبو هنيائين. او مولوي صاحب مان کي به ڪاوڙ آئي، مان به پنهنجي امان کي چنبو هنيو. امان کي چنبو جو لڳو ته مان کان دانهن نڪري وئي. هٿ کڻي ڪري چوڻ لڳي، او منهنجا الله تون ڏسڻ وارو آن، مان پنهنجي پٽ سان ڪيڏيون مهربانيون ڪيون آهن، الله مان ڪيڏا احسان ڪيا آهن، پر زال جي چوڻ جي ڪري مان امان پوڙهي کي اڌ رات جو ڌڪ هڻندو بيٺو ٿي. مالڪ مان ته هن کي اڌ رات جو گهر ڇڏيون ٿي وڃان. پر هٿ کڻي بددعا ڪيان ٿي ته صبح هن کي اهڙي بيماري ڏيان جو زندگي ۾ ڪنهن کي بيماري نه لڳي هجي. مولوي صاحب مان ته رات جو بددعا ڪيون گهر کان نڪتي هلي وئي. صبح ٿي پير ۾ ڪينسر جي بيماري لڳي بدبو جو ٿي ته زال به طلاق ورتيون هلي وئي. مان پير ڪٽرايو بيماري نه ڇڏيو. گوڏي کان ڄنگهه ڪٽرائي بيماري نه ڇڏيو. هاڻي ستر کان ڄنگهه ڪٽرائي آ بيماري نه ڇڏيندي آ. او مولوي صاحب وعظ ۾ ڪلمي پڙهڻ وارن جماعتن کي ٻڌائجان. ته جنهن کان امان ناراض آ، قيامت تائين الله به ان کان ناراض آ. ٻيلي هي قرآن شريف مان توهان سڀني کي ميڙ ٿو ڪيان، ڪنهن کان ابو امان ناراض آهن نه، پنهنجو پٽڪو، ٽوپي لاهي ابي امان جي پيرن تي رکي ابي امان کي راضي ڪيو. قرآن پاڪ ۾ 84. 80 ۽ چار جايون اٿو جاتي الله سائين حڪم ڪيو منهنجي عبادت ڪيو ات حڪم ڪيو ٿئي ته ابي امان جي عزت ڪيو هڪ جا تي قرآن چئي ٿو وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. زور سان سبحان الله چوندا. وري قرآن چئي ٿو ٻي امان کي اف به نه چوندا ڪيو، جهڻڪ به نه ڏيندا ڪيو. اتي خدا جو قرآن چئي ٿو فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. ابي امان کان دعائون وٺندا ڪيو بددعائون نه وٺو. ضلعي خيرپور جي علائقي ۾ مان واعظ تي ويس. همراهه مون سان مليو، جنهن جو هي چنبو ڪٽيو پيو هو. هٿ هيس ئي ڪونه، ٻئي هٿ سان مون کي هٿ ڏنائين، هليو ويو. جيڪڏهن تاريخ جنهن ورتي، دعوتي هو، مون کان پڇي پيو، سائين همراهه جو هٿ ڏٺوء؟ مان ته چنبو ئي ڪٽيو پيو هوس. چيو، يا رب جي قدرت اکين سان ڏٺيسي، صبح جي وقت ۾ زال جي چوڻ جي ڪري پنهنجي ماء ڪراڙي کي چنبو هنيائين. امان کان لفظ نڪري آ ته خدا ڪندو شام تائين چنبو نه هوندئي. ويو ڪتر مشين ۾ ڪتر ڪري پيو، ٺڪاء جو ٿيس ته چنبو وڃي پري ڪري پيس. ٻيلي ابي امان کان دعائون وٺو، نيڪيون ڪيو، ڀلا ڪم ڪيو.